بسودين واتا نوع انتوي ايضو بضا ايا لغو درايا سميت مع سرد واتا جوسكي تون تواتي هوريان تسيي حل بضا واتا عارتين انت سدو الى داو قو درايا انت سدو ذا كيليسا هل كانوا وربعين تسيتي برامش كفهن كفرسمدا الله بوحو يذين كغيما ذي حرونتي سمغالة تني جوهر برامش كفهن كفرسمدا وحا ايني لسع سيني يعني قو داعدا وحان كسو قانا فرسمدا نوعيدا ذاك الدون barnaamijka fahanka farsamada waxaa maanta marti ama aan shaqadiisa ku soo booqday mid ka mid ah farsamayaqaanada magaalada Jowhar ee ku soo dhow oo horeen adigoo een barnaamijkan ay noogu warbixinaysiyo hawsha ay haysid daawadeysku ku daawanayo bismillaah assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuh anigoo ah saadiq maxamed naaji kana tirsan jaleedii ku nool Jowhar oo ah Carab Soomaali magacayna naasteydana tahay Carab Soomaali waxaan farsameeyaa alaabtan min daawadka ah waa xulbo waa xabba sawdo waa jaws waa tuun waa saliid macsaro intaas ayaan isku daraa ayaan dadka ku dawiwaadiyay ilaahay daawo ugu darayo waa sidaas saadiq farsamadan oo waxaa sheegtay inay xulba ay tahay marka daawo ahaan intay u uroon tahay wallahi waxay uroon tahay sokorta dhawr xanuunka kiliya xanuunka gaaska daweyn badan waa jilba xanuunka dhabarka in badan ay u fiican tahay hadduu ilaahay daawo kugu daraayo waxaa la sheegay in bahashaaniitu oo isticmaalkeeda dadka qaarkiis ay sheegay inay adag tahay markii la isticmaalayo ayna iyadana daawo ay tahay markaas sidee baa markaas maxaa dadka inay isticmaalaan badanaa maxaa u diiday wallaahi haddii anigu waan kiimikadeedu way ka duwan tahay noocyada kale inta noocyada kale waxaa la isku daraa xulbo la kariyey iyo aan xulbadeedu way khamiirsan tahay waa la cabi kara ruux kasta cabi karo waxaana ku darsan tuna ku darsan joosa ku darsan waxyaalo badanaa ku darsan oo min daawaad ah xabba sawdan ku daraa saliid macsaran ku daraa qofka caadi uu cabi karaa ma aha xulbada ka hor imaanaysa xulbooyinka dadka ka hor imaanaya camal ma aha waa xulbo yemeni xulbadan intan kaleento maxay faqri u dhexeeya aad waxaa tiri xulbadan waxaa tiri waa xulbo yemeni waxa u dhexeeyo inta daawaan ku daraaya waxa ku daraaya ma arag waayo xabba sawdada iyo hadday u bataan iyo waxay ku daraa saliid macsarada iyo jooska wax ku daraaya ma arag aniga jooska ayaa aniga kordhiskiisa keenay hadeer ayaan ugu kordhiyey carafta ayuu ka dilayay shirkii badnaa waa ka dilayaa si caadi aad u cabi kartaa waa mishaariyo aan sokor lahayn camal ayay noqonaysaa markii aan sameeyo adi aad hadda waxaad gacmaha ku heysaa tuunkiya tuuna ku daraysa hadda waxaa isa ii muuqata haa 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 tuuntii ayaan ku darayaa waxaa ii dhiman jooskii ayaa ii dhiman jooskana waa ka kan haddana ku daraayo isagana dabadeedna isku shiidaya hadduu ilaahay yiraa hadeer hadhowtina dib waxaan kaga darayaa xabba sawdadii iyo macsaradii hadda waxaad ku dartay joos iyo waxaa ku jartay iyo joosku waa ka tuuntu waa taa jooska isagoo noolnool waa ka xabba sawdada halkaasay taalaa macsaradu waa taa intaba waan ku wada darayaa hadhowtiyan ku darayaa hadeer waxaan isku daray tuunta jooska iyo xulbadii dabadeedna hadeer ayaan shiidaya hadduu ilaahay yiraa marka inta daawo a sheegtay la-aanteeda ma soconaysaa ma soconayso waayo waxay ku soconaynin daawo isku dhafanayaa la rabaa daawo hadday ay ka dhiman tahay wax yar daawadii waxma taraysa intan shantaa shay inay haystaana loo baahan yahay shantan shay hadduu ilaahay yiraa waad ku daawoweysaa haddii ilaahay daawo kugu daraayo dabar xanuunka infectionka jilba xanuunka sokorta gaaska waxyaalo badanay daawo tahay hadduu daawadaas ilaahay daawo kugu daraayo waad ku daawoweysaa hadeer markii jikada noo socoto jikada markii bislaato waan ka rogeynaa markaan ka rogeynaa ayaad arkaysaa.
هذا شقده أدوبي مدة 3 سنة قلت والله الحمد لله هذا روح كجرا هذا سنة الحمد لله لكن أقامت هذا هريان والله أنا عربي أنا هاي عربي أنا يمني بأنا هاي وأنا جزء جاري عرب سومالي أنا هاي بري هنا دور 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 هذا بري هنا دور كست دور كست أنا لو مشي بجنا لو مشي ما يجري أنا قاعد استعمال الجنة هنا وحتر كذا مثل هذا مفضل داود هذا هذا روح أنا أركب علبة لكرينا علبة هذه الكريو ويا داودي ويا كدمت كان ولا خميريا لا مكريو هذه الكريو ويا داودي ويا كدمت نيسا ويا فكر داود وادميا ويا داود سوقات هذا الخور هذا لك هذه واحد تريس واحد من تريس هذه وحي لكري شيء قبل تسير وحي داودي ويا كدمت نيا كل واحد أنا أسكت عقلي إن عن برد البلد سيدي الله استعماله سيدي أي تهي عين كذا سلام واي ولا خميريا دبرنا ولا سيدا كدنا هدو إلى داو كوك ترى داو ليش أسوق ليش هدو إلى هيدا صادق وعات المامتين باشر داو أد ورسائل داو مركز استعمال كذا استعمال كذا ما تذكر داو استعمالها مستعد لا نجي طريقة ما تعرف والله خلك استعد استعمال كذا خذ في حنونسن خف على لقف في حنونسن واستعمال كذا هيا رادو هوي نادو ترك هالنقطة دمر هالنقطة دمر كتلية وحن عن استعمال كذا دمر كوحية اللي بيجرو سدح بلوت أفر بلوت أسدح بلوت أفر بلوت فلان اسمي استعمال كنت عروت إنه كسر إذا لقى عصونا وحنا كيني كنت عبد السوتة ذي وحدا وده اسمه قدرة هي كيني كنت أدي اللي قدر عبد السوتة حتى دمر كوي استعمال كران كنت يحول بدي يس كدر سنة مع سنة كدر سنة وحبه كم ديوس لكن أنت أنك لن تزيد الجوز كي يو عبد السوتة دمر كي قدرة عروت ناك مر كي لوبيري هاي ولا لقى عصونا وإنه إلمه هي كسر طورنا لقى ياوا هذي أي شن بلاد لح بلاد أي قارتن هذا استعمال كذا عرورته على وش هذا كوجر أيه وسيطرة هابرته هدا يعبتو أيه لو كوجرته أمل ناس هذا عانى كسر قلنا عنو كده هو هلا عانى في عن الدواء عنو جا لقى مكوانا على المجيرس مكوانا وح مكوانا عنو جا حتى ولو كرتريا حلو بدر عرور طير من كوجر إلا اللحظة باللوت هراء وحلا سيابيها حلو بدر على كرتريا سكر غير لو كوجر عنو جا الاسبتال لا تيجي ما يصير خبرت هذه عبتنا عانى بدن أو فهلا يا أنت داوى إلا لا دي إلا داوى كوكو ترى يجي فرستنا أتي أسيت يا كوكو ديرك لما كابي والله أنا أشكو ديرك لي لا ربي يا ديرك لي أنا مركن أركي أحول بوين كأحول بدن أم بعد أرتا أنا قاعد استعمال جن أنا قاعد أم بعد وحن أركي أحول بلا كرنا فحاس ده قال أحول بلا كرنا هذه استعمال كذا بردتك أنا تس نوعي واحد نقدون تا دي إلا يرداوى إلا وترى تس الفصيلة سيوم قوة هذا وحن قوة سنة قوة بعد سنة جاء سنة قوة بعد يوم ولا هذه ولا ساسة الجعلة أوكي مركز صادق أنت كريت مع الله البنا البنا واحد كم على حمل فصيلة ذك قرن واحد كسر قشاء هندية إثيوبيا باكستان عرب تم حتى وكسر قشاء سنة جعلة سنة الجعلة مركز البنا هذا وحات المامتي إني تاي مد مرة مرة أنا مكتل الدوين تحت البوين كم دور نوع عام سألك ما عليه. مكتل الدوين تحت ما هي المير مير اسمه مير هو لكن وده ما ذي قلب حنا مكتل الدوين. تن كنا تيجا هدر تن إثيوبيا كوا قال وكقال سنت أميرها هو كله وحل لي وداود دافع هو هندي هو باكستان عادي أول جاي نستعمل الجنة. سيدا سيدا. حتى مركز مجال ده عنده كنا جوهر. فرصة مدرعة في البرة. عليك اللي ما فرصة مساء ايش هذا ادو كنت مسيدنا فرصه مدا هي فرصه مدين كلام محل كلام دليل والله فرصه مدين كلام تقولوا كلام تو كريانا لي انا ما كريو سيده ايدوس خميرسن ايان خميريا ما كريو سيده داوود اللي كسيا دو الى داو ودرا قصه خاصه في السماء ولا خميريا بيا لو درا نوعه واتا وهدر ان اركيس كامريسان وان كسينا هدر نوعه سيده ايتهي مركي أي خمير سنة نوان تسنايا مركي خمير سنة نوان تسنايا هدر هدو إلهي را مركي جيكو يلقان دولا
صادق مكة صعد كذا سيدي ومكة باشا حلبان ما داموا أي دابا أي تاي هون وحياة بدن وقدرة يا مكة والله إسك نورمال والحمد لله دبنا برتويان دبنا دب دكي برتي دب ليش وغدان كلو يجي بدب ما لين وفر وحبان أركا والحمد لله إلى هذا داو قدرة إنه كداو وام دب بدن كداو وام عاد ما تقول أنت كلك وهلي سن إلهي وكسيدون مواركين أدو إلهي ره أجد وما سنت مركا هل إذا إلى إيه وأنا سنت هاي استعمال كذا واحد لما استمر والبو ويسكون سنت وعبتان محوكو ليا وقت نو ليا عنا وقت نو ليا ذا وسيلا سوكا وقت رد عيادة أو دواء صبح يقلب يعصر يوحو مكالغون وقت قادون تا استعمال كذا أنا أرورا استعمالي خذا كل استعمالين خذا مكان عنوين كل وده ما عرفت هذا تكون يزيد كي زارن ده خذا الرئيسي قالوا عناب وقت هذه حساب أنت ما وقت العنا ميز لما صار له وقت كم العنا ميز لما صار له قال قدرت كان يلا قدر بيعن وقت يلا عنا يلا قدر بيعن وابن اللي برا بقان وحلا له وقت قال تونتو حتى حلقة نشيدو هوري هذا كعبتو حتى كده نوع عبد كتاب ووحي قدر ووحي قدر ودعوة هواي وإله نسي مراه هواي طبيعي هواي وحكيم كله لو سكدر هاي معها جوس كاي تونتا انت وامير الطبيعي مراه الطبيعي ايا سمايا ساسا نشيدا هذا هو سوت قرطا هذا سوت وان بدينا سيدا او شوي لبل نوع كلام تنو انت تشنا يا دي لا اوكي وأنت جينا يا سيداس بين غطي واحد بيالو قدرة سمع واحد بيالو قدرة ولو خميرنا هذا وصوت جيس لك هذا واحد بيالو مستمع عليه مايا ولو قدرة يا هديرم قدرة يا دوري دايرة هذا واحد تلمع مسألة مريهي تعيطي ومريهي حل بضا نوعا وي عين كان وي نوع باكستان كيمانا ينوي عين كذا وكا قرت الخميرين قرت الخميرين سيدا ينخوني سادرا كنت سنايا قرت الخميري وعين كاس سيدا سينخوتا سيدي خمديقي أي اسكوب الدشاء ومريه يريرا هدير أركيسين كركريس أمبان هذه الكريو ويا وحكر دمنا يا داودي هذا وكركرا لكن هذا انكريو داودي اكدمنا امتي محسينا يا داو لا ام بنسينا يا بوش ميانسينا يا ومي داودا واتن سيدا ان لو خميريا بيها لو خميريا سيدا لو خميريا مركي سيدا نقطو 12 ساعه واي خمير كده ايده اي ان كبدن هذا دونتو وات خمير سكرتا هذا خمير ستي سيدا بين خنيسا وات هذا الخميرين وات واحد تالنت مي هذا الخمير واي مشيد ميس ما يشيد مكرت ما يشيد مكرت هو يجي لعدي هذا وا دغح مركي سيدا تا دغح لا كادر واجي لعدي وا سيدي خمديقيو بيل بيل تسي واكا مركو واخ سامر كادو عبرتو بيها لو شبا وقياس ميلي قياس ميلي ها قياس لان واخ لو مشي بكرو هدي لا قياسين وحي واكا حلاوايا قياس ميلي قياس با لو شبا انت جوسكا يو تونتا يو قياس با لو درا حب سودو قياس ايا لو درا معسرد قياس ايا لو درا أنت سيك كوب أنت إيش أنت الشيء هدي إيش هو هدو إلهي داو كقدرة وقت داو وقت داو يصير لكن باش وحال وحنت إني استعمال كذا لكن ده إني استعماله وبين قفل أركو إنفكتشن دبر حنون وها عرور تيير عوني كرتو لو مبان وها حن لا بربك عند الله هاي جوجلها قال إن دتك أخوانت اللي جوجلها قال إن واحد تركي يروح هذا جوجلها كهو قال إن حتى هادر جوجل يروح على كين هادر وبعدونك واسكفوا ظهر مرة على جاري جوجل هاي يروح ساكت ده يعني دتك أخوانت اللي دتك أخوانت اللي هن دتك كلام ده أخوانت اللي هويديان ها هو قال إن ما إنه واحد واحد بكو بربعان إنك اسميش وبلاش وحلق وإلهن رالك هن و دتك أنا مرحبا وين اسم مرحبا وين تهلك ده دتك واحد تركي هذا دكاتير تهلا ويديو أنا قاعد نلو ويديو أنا قاعد كجوا وين واحد تركيده وأنا تسنينا سيدي بالحقيقة أدو إلى إيرا أنت سيدا وتاي شغل عمرك جوزكي واكا تونكي واكا تونكي واكا جوزكي واكا سوى دقيق سن دقيقة أنت قياس يا لقدرة يا دو ذيدنا وليسكو حرايا بسم الله
مال او دايغانا او بانتا او كريس تقول كريس وحيا لها سنن خرش او بايا خرش كنت مكوايس وعلى قياوي لا ينوصى ميسا لاي لا كادر وحي شقدي ذا دير خمنو بمارك انا يقف كلانتا جبنا لا بقف هذا قف كلانتا انت اللي بيسيغي لا بقف هذا كلانتا اي واي كريانا لي راد ما تكريس انا كرمايا انا داودي وسانو داودي وسانو كواقانا كرمايو هذه كرسكي نسك هذا يعني لكن انا قصدا واحد كم بدل انا عارف ما سانا كو قانا ابي واحد ديرتا معناه مشيني ذا ماشي يا مشي كان سدح مشين افر مشي ما شقيس كان يا سدح ذا كلام يا شقيس هذا سدح كو شقينا وابا تاركي سناف دوتن سدح ذا كو شقينا هذو الى يران مشي بدل انا رواب الناس لو ذا كانوا هلور سلا ذا كان هلور لك وضع بحق شقدو دن هذو الى يران مركي بسعط الى سدل وانا مركي وا غورت وا ايدا ايدا وريكيد يرا وريكيد ويرانا ان هذا دوكاركي ان وريك كورك ويس هدر بواكا وريك كور وي دايس تم سارن هدر هدر تجرتو وي دايس مركي انت جينين وا وا اركي دونت هدر اركيسن هدايت ان مركم جيلن ان سارين وا اركيسن هدر مشين كان وريغنا مشين دا وريكا واكا كي وريغنا هدايت بيها اها سدا عينكا سكو بدلي waaka u jeedaan horti bisad sidee lagu ogaanay markii sidaan baa ku ogaanaysa waa wada fadhiisataa dayta biyo wareegay ayahay hadar biyo wareegay miya waa soor fadhiyo waa soor soor fadhiisay ha way bislaatay sidaas ay ku bislaatay hadar waa ka dijinaya arag ceenka halkii mishin ma qod ka qow wareegana markaa wallahi ugu yaraan 7 daqiiqo 8 daqiiqo waata wareeganaayo u jeed ay ku bislaanaysa ha inta soo wareeganaysa arkiis inta aan wan jiqeynayn dan waa jiqeynaysa la 10 daqiiqo amal ugu yaraan 10 daqiiqo ku shaqeynaysa ha laakiin ayda shaqada wada tala soo baxsho haway ay noqonaysa waa kala halaweysa ayda way weynay noqonaysa qofku ugu leeyahay murf ma mashidna mashidna ha laakiin hadii saan shidinta waxay noqonaysa biskut batiqa ilmaha cunaan oo balamid isku la siiyo amal aan shidaya sidaas aan ka dhigaa ayadoo dhan waxaad ku arkaysid male waa mashariic oo caadi ah hadda saan ku cabto mashariic aan sukur laan waa adiga qarar saas ziyada malaha furyas dawlo ha arf waaye wan arfaysa urki malaha wax ur ma ku arkaysid laakiin waa la kari waay leeyeen dadka waa naga soo war shiireysa tan laakiin dad ay oo dhahay way iga soo shiireysa marka hadda clientiyal caadi ugu soo xirmo waxay leeyeen tan iga soo shiireysa tii hore laakiin waa iga soo shiireysa waan hayaa clientiyal saasan hayaa dad ugu xiran oo isticmaalo labo saddex marba maalin bas wax way isticmaalo oo qaata qaarkooda baca ku xiraa bacyaalkii aan jeexay ku xiraa bacyaalkaas aan ku rijaa dadna waxaan ugu geeyaa fadhigooda dadna way u yimaadaan intay ku cabaan macaamila ku xiraa macaamila alxamdulillah macaamila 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 baan leeyahay ayda markii haweenkii kale markii barado ها اسبدل وحبك الله واي الا سدح بري افر بري واي عليك ارتاح البلدين افر بس سدح بري واي عليك توان لعب كره اذا تلاجي الكلمة هذا تلاجي كل سنه سنه وكويس كرتا تلاجي واي شو سيدي عمرو لك هذا تلاجي هاي سن هذا ميل تالو سدح بري واي اسك استعمال كره والروحه سيده هو حلبه حلبه ما هلاو حلبه وا سيدي بس بس كوكل بس بس ما هلاو سيدي كعصي بس بس كوكل ما هلاو وقدرته هلاوي ولا استعمال كرش وقتي كسب لكن دكتور عليه وحير كرمدو هذيك السمرة وها الله ذيك كان بلا شيء ما الله وعلى الروحة سيدة ذي نقول نساء مركل بها نظيف نقول نساء هذا وجه سطع كلام ها وهذا وهذا ما تدري وجه ستي وتا وريج وعلسي هذا ود جنايا هذا إله إله وحن سوقيا إلا بقول حبالي در معمش ويرتا إلا بقول سديتن مر بس ما روب كان markii roobka ka horeeyay 100 iyo wax la jiray sameeyay hadii dadkii macaamiishina soo badanayaan laakin macaamil cusub aan arkoya suuqna way yaryahay kulli kibaar waa xagaaygii ee waxas sheegayaan calaashaan waa la isku sheegaa alxamdulillah waa la isku sheegaa daawada kulli dad badan ay yimaadaan yira daawadaad waa la faalinay xulbadaad waa la faalinay waan rabaa aan siyaan ka iibiya xilliga roobku daay xilliga jiilaalka lagu jiro xilli kasta waa soconaysa waa si raashinka ma laga maarmaa iyadana sidaas waa laga maarmaa qofkii barto qof ay daday balood u tahay balood u noqotay maalin kasta daaim sidaadana waxay ku fiican tahay iyada daaim daaiman ay ku fiican tahay isbeddelkaad waa dareemaysaa daaiman hadaad dareento hadaad daaiman isticmaasho isbeddelna waa dareemaysaa adigu rag hadaad tahayna ragnimadaada talent fiican tahay talent iyo yeelaysaa
هذا دمر تهينة وسحجيني سانك سحجيني سندقني سا أو أذيك تور لهم هلا ما ي أذيك بيل هذا سيدا ده حلب هذا سيدا ده ونكسيت هذه ولا يداو كقدره سيدا سو لمن بقى واحد جت وده كي بحياة تهريبة يعني على الحين ده شق ملها سيد شقابو بس ما سكر مهم الحاسد كذي نسأله وده كان شق ولا الحمد لله وده كان شق ولا لكن شق هذه إن لا يسكت يرجليه دولان هاي سنة إله نسيه بدن هاي سنة بري يبد يحاله أنت بوا يسكت هاي سنة إله ونسي لكن أنا جا يسكت جدنا أنا جا أيه يسكت جدنا قفل أركو كن سووا حكوا هلي كن سووا حكوا نخلي كن سووا حكوا يهاي سداسن سكوا هاي نا خويل كان خويل كي كمصر هاي خويل ناس كلها هاي نا خويل أنت أكو جيرانه دل أنت إسكت دافع وحي دخوش مكينة بخانة على جاي ودخوش مكينة خانة دور كا يسوي هذا هذا إسكت دافع دل أنت يجري ودليه روح يربته وسكرتي شقيو بانتهاي وحي بانتهاي له جاميو هو قام ما هاي سنة هو قام ما ذاينا إلا هو قام في عن نسيه هو قام في عن ما هاي سنة هو قام في عن إلا هدي نسيه ودن كاينه ودن كفي عن ودن كيلو سشقتي جاي ودن كان ودن كان ودن كيلو سشقتي جاي لولك هو لولك يجوا هو يعني كان إنه أبي يمني هو هو يديا سوماليا لولك يجوا هو يعني كان لكن هل بير أنا كم قحين هرتدي كان قحى يتجاي مويل مقل أفرت بلاده حين جو مقدسه إثيوبيا كي مقدسه كيمة عن جهر يمت جهرنا هران وان كنا لا وان دجنا وان كنا شتى ذاك يكون شتى عن كم يدها لكن دليل شيء ذي كسمه واني أنا عروري يرى عليك يعني لكن هر جهر أنا جهر كنا شتى ذاك يبغى ذم وهذا هاي استن وان كنا كوري الحمد لله درنا وان كنا خنا هاي أنت مقالة ودن كم ده بيهم ودن كم راح يجرا يعني ويلي كم ودك خا حيو ذاك يبغى ذي وحيدا يعني حق الجيران ورسوخه وار إمام وركاله أنا إمام يعني لي أنا ماشي أنا سك جوجا ماشي إذا سك جوجا الحمد لله وأنا كعف ما تخوى أمة ما دبو ابن إله مقدسنا هذا أمة ابن إله دبك ما تسنا هذا أمة هذا دبت لك هذا دبوا أركيسة هذا أمة حول هذا يقول وحول كان نبت قلنا أتى إله وكنا بتقولنا وبتبادي سا عدو كستود لا ذا إله وكان بتبادنا وح أو حمات أركيس نمل لكن هذا حمات هذا سميس هذا حمات هذا بدل كذا هليسة جسد هذا هليسة وجزء إله وحس وحكيري هذا ونكس ما يستوقفون الجنة هذا حمان سما يستوقفون حمان هذا هي ليس آخر يأدم مش كويش لا بد ما يلبو إلهي أنا وافجي خيرك أنا خيرك إلهي أنا وافجي أنجعلنا إن شاء الله هذا الشقذة بالعود هذا سد على الشيء يا أنت كشوايا أو مشيذي سد على الشيء مركان كشوا دو إلهي لا لا بد الشيء كلا دمنا يوم كدرايا وكا عبسو دواتا عبسو شو يسوي عبسو دواتا معسر ذي أي أي دمن معسر ذي نواتا خوف كادو إلهي رامر كاسوسكو عبايا أدو جعليها سداسوكو عبايا هادو روان السدا بعضان اللوغ شوايا أي ذو بعضا سكو جرتو أي نغون إيسا وحالو قينا يا ذاتك معاميشا مركيز قاساس لو حرحرو قولو ذي تمادنا بكيري قيكو عبايسا سيدا سلو حرايا باكا سيكو واي سيكو ها البدي وان نعاس واي نعاس اي نقطي ساستي اسكو بدلي سادو الى ايرا دمرك قاركو دا حتى وحي مرسدان هادر او نبراها كسو بحو جيركي مرسدان جيركي داو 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 وطهي تا دمرك قاركو دا ايه مرسدان او نبراها كسو بحيين او بماتوين كان وحادا كسو بحيين بوماتوين كانوا كيميكا ذا إمر سنايا نبرها يكسب بحيان هارها كل واحد بإساء وحسن داوي وتاه رامش كان رامش كيس حسب حايدين لنا أي أنا قاعد دروس ويدين له سدا أيوه نبتكلم عيد دروس وما سنتها